عند الصالحين من عباد الله الله جي ولين کان سوا ٻئي هنڌ دوا نه ملندي آ. خذ الدواء والثمل. سبحان الله. انهن جي دروازي تان دوا وٺي کاء فيڪون العافية الدائمة ته قيامت تائين شفاياب ٿي. بيشڪ حق منهنجا سائين حق. قيامت تائين شفاياب ٿيندي ٻئي هنڌ دوا نه ملندي سوا الله وارن جي. بيشڪ. خدا وارن ڏي پنڌڙا ڪندي سٽ ساري وهم گمان انا پيران جو رب ملدئي. ڏاڍي وڏي آواز سان سبحان الله پيو ٻڌائيندو وڃان. سچ ساري وهم گمان انا پيران جو رب ملدئي. اي ڇور نه تون آسان انا پيران وچو رب ملدئي. ۽ مڇان کاڌا مڇان ڪون کاڌا به اگڙي جو گيا يار مني ج گيا. سبحان الله چوندا آهن نه مولوي ته ٻيڙو دستگير ڪيئن تاريو تارڻ وارو الله هوندو آ پوء دستگير ڪيئن تاريو وان نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون خدا ٿو فرمائي جنهن جا ڪنهن جا ٻيڙا ٻوڙيندو آ ته مان رب کان سوا تارڻ وارو ڪونه هوندو آ. مولوي پڙهندا هن قرآن جون آيتون. بابا هي قرآن ۾ لکيو پيو آ، ياسين ۾ لکيو پيو آ. الله ٿو چوي ته مان الله جي ذات کان سوا توهان جو. ٻيڙو نه تاريندو ڪير. ٻيڙو ڪونه تاريندو آ. پوء پيرن جي پير دستگير ڪيئن ٿا. صدقو اڳتي پڙھ صدقو مرحبا. خدا فرمائي الا رحمة منا ومتاع الي حين. خدا ٿو فرمائي الا استثنا ڪئي وئي آ. خبردار! جڏهن الله جي رحمت اچي ويندي آهي ته ٻڏا ٻيڙا به تري پوندا آهن. الا جڏهن رب جي رحمت اچي ويندي آهي. مولانا ثناء الله پاني پتي واري تفسير مظهري ۾ لکيو آهي ته اها رب جي رحمت جيڪا آهي الله جا ولي آهن. بيشڪ. ڪير آهن؟ خدا جا دوست آهن، خدا جا ولي آهن. اها جڏهن خدا جي ولي جي رحمت جوش ۾ ايندي آ ته ٻڏا ٻيڙا به تري پوندا. انهي ڳالهه کي بزرگ ياد ڪري چوي ٿو ته مڇان کاڌا مڇان ڪون کاڌا به اڳڙي جو گيا يار مني جو گيا او لڳي سزا به ڌڙڪ ٻيڙا ڪنڌي لڳ ٻڍڙي خوش جڳ ون. اقبال به نه ٿيا نقصان ان پيران وچ رب ملدئي اي ڇوڙڻ تون آسان ان پيران وچ رب ملدئي پڙهندو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليه. حبيب الله. او منهنجا مٺا، او منهنجي دلبر حبيب ڪريم جا غلامؤ، الله جا ٻانهؤ، هڪڙو منهنجا سهڻا مسلمان جو گهر، ٻيو هو يهودي جو گهر، واڻي جو گهر. پوء واڻي جي گهر ۾ طوطو، طوطو ٻوليندو هو. ڇا ڪندو هو؟ رام، رام، رام. حالانڪ رام جي معنيٰ به خدا جو ذڪر آ، پر هو پنهنجي ٻولي ۾ پيو ڪري رام، رام. انهي واڻي کي وڃڻو هو ساهورن جي گهر، سو مسلمان جو دروازو کڙڪائين، ادا ڳالهه ٻڌ، مان وڃان ٿو ساهري پنهنجي پيڪي، هي منهنجو طوطو آ، ساسي آ، پنهنجي گهر ۾ رک، موٽي اچان ته پوء توکان وٺندس. سبحان الله. چيو سبحان الله. مسلمان جي گهر ۾ آيو کاڌ خوراڪ پئي ملي. عصر جو ٽيم ٿيو، ملا بانگ ڏني آ، طوطو پيو ٻولي مسلمان جي گهر ۾ رام رام. اوچتو مسلمان جي اک کلي آ، طوطي جي سامهون اچي بيهي چوي ٿو او وا او طوطا هي واڻي جو گهر ناهي هي محمدي گهر آ. سبحان الله. سبحان الله. ڪنهن جو گهر آ؟ مصطفيٰ جي غلام جو گهر آ، هتي رام رام نه ڪر چو الله تون به چو الله هتي ٿو فرمائي تون چو الله هيڪلو ٻي وائي. سک لکيو ويٺي لک اکر اهو ئي من ۾. اکر پر الف جو ورق سڀ وسار، اندر پنهنجو جار ته پنا پڙهندي ڪيترا. او منهنجا سهڻا مسلمان جاڳيو آ، طوطي جي سامهون آيو، چوي ٿو او طوطا هي واڻي جو گهر ناهي، مصطفيٰ جي غلام جو گهر آ. چيو الله! هڪڙو ڏينهن رهيو آ، ٻيو ڏينهن رهيو آ، ان طوطي جي زبان تبديل ٿي وئي آ، الله جو ذڪر ان جي زبان تي آيو آ، ادا صبح هجي، منجهند هجي، رات هجي، شام هجي، طوطو پيو ٻولي الله الله الله. ٽن ڏينهن کان پوء واڻيو جو واپس آيو، مسلمان کان طوطو طلب ڪيائين، هاڻي اهو طوطو ساڳيو واڻي جي گهر ۾ آ، رات ٿي آ، منجهند ٿي آ، شام ٿي آ، ان واڻي جي گهر ۾ اهو طوطو ٿو ٻولي الله الله الله. او منهنجا سهڻا عزيز ڀاء، منهنجي دلبر حبيب ڪريم جا غلام، ائين ڪندي واڻي جي تقدير تبديل ٿي وئي. اسم ذات. خدا جو ذڪر، خدا جو فڪر، خدا جو ذڪر جو ٻڌئي، خدا جو قسم آ ڪيفيت تبديل ٿي وئي. مسلمان کي چيائين ادا مسلمان تنهنجو ڪو مرشد هجي ان جي دروازي تي وٺي هل مون کي به مصطفيٰ جو غلام بڻاء. اوهان جي الله جي اسم ذات ۾ ايڏو ته لطف آ، ايڏو ته مزو آ جو منهنجي ان ذڪر دل کي جهوري وڌو آ. هاء هاء چيو سبحان الله ڏاڍي چيو سبحان الله صلات منهنجي حبيب جي بابا. اللهم صل علي سيدنا محمد وعلي اله واصحابه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. اسان ۽ توهان کان اهي طوطا ڀلا جن جي زبان تي الله جو ذڪر هجي. سبحان الله. ۽ اسان محمدي هجون 24 ڪلاڪ گلا، غيبت، فتنو، فساد هجي. امڙ جي بي حرمتي، ابي جي بي حرمتي، منهنجا سهڻا بي شناسي، ننڍي وڏي کي گهٽ وڌ ڳالهائي گار ڏيڻ، منهنجا سهڻا اهو مسلمان جو شيعو ناهي. مسلمان آهيون ته منهنجا سهڻا عزيز ڀاء اسان محمدي فعل ۽ قول کي وٺون جيڪو مديني جي سائين اسان کي ڏس ڏنو. اڙي اهو تڏهن ٿيندو. جڏهن توهان جي صحبت عالمن جي صحبت ۾ ايندو، حافظن جي صحبت ۾ ايندو، مبلغ ۽ مفسرن جي صحبت ۾ ايندو، اهي ئي توکي منهنجا سهڻا اهو دڳ ۽ گس ڏيندا ته ابي اما جي شناس ڪر، ابي اما جي قدمن تي ڪري پو ته سڀ ڪجهه توکي هتي ڇو جو آقا فرمائن ٿا، ڪن في الدنيا عالم او متعلما، دنيا ۾ رهه ته عالم ٿي رهه، پر جي عالم نه ٿو ٿين ته عالمن جو شاگرد ٿي، پر جي عالمن جو شاگرد نه ٿو ٿين ته عالمن سان محبت رک، ان سان عداوت نه ڪر، ان سان دشمني نه ڪر، ڇو جو اهي مان محبوب ڪريم جي سيني جا وار آهن. ٻيو توکان نه پڇي ته ان جو ادب ڪندو ڪر، احترام ڪندو ڪر، رستي سان اچي اٿي بيهي ان جو آڌرڀاء، استقبال، ڪندو ڪر ته هي مصطفيٰ جو عالم دين آ. سائين فرمايو ته جنهن عالم دين جي زيارت ڪئي تنهن مان مصطفيٰ جي زيارت ڪئي. صلوات شريف کي ڀيرو ڏيو. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. سائين قسم سان آيا هو ٽيم نه ڏسو. بلند آواز سان. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه. بلند آواز سان بلند آواز سان صلي الله عليه. خدا ڪيو مٿاهون شان اعليٰ منهنجي پير جو. او دنيا جي ولين تي آ قدم دستگير جو. خدا ڪيو مٿاهون شان اعليٰ منهنجي پير جو. سائين فرمائن ٿا قدمي هٰذه علي رڪبة ڪل ولي الله وولايته في الاولين والآخرين. اي مان عبدالقادر جو قدم هر ولي جي گردن جي مٿان آهي. جيڪي ولي ٿيندا يا نه ٿيندا سڀني جي مٿان يا هڪڙا ٿي ويا يا جيڪي بعد ۾ ايندا سڀني جي گردن جي مٿان عبدالقادر جو قدم. پر جيڪو نه مڃيندو سو موچڙا کائيندو. جي دادو ۾ کاڌو موچڙو. ها توهان کي خبر نه هوندي پر مراد فقير کي خبر هوندي. دادوء ۾ هڪڙي غوث ثقلين جو قدم نه مڃيو ته پيرن جي پير جو قدم اسان جي مٿان نه آهي باقي ٻين جي مٿان ته خدا جو قسم آ دادو ۾ عاشقن موچڙا هنيس. هتي به هنيوس. هتي به هنيوس. چيو سبحان الله. پاڻ جڏهن فرمايائون ته قدمي هٰذه عليٰ رقبة ڪل ولي الله منهنجو قدم هر ولي جي گردن جي مٿان آهي، هند الولي حضرت خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه هندستان جي جبلن ۽ پهاڙن ۾ خدا جو ذڪر پيا ڪن مراقبي حال ۾ ها هيئن ڪنڌ مٿي کڻي فرمايائون قبلا توهان جو قدم اسان جي گردن جي مٿان نه پر مٿي تي ۽ اکين تي. پوء شيخ سنان رحمة الله عليه محبوب سبحاني جا قدم نه مڃيو پاڻ سائين جن کي ڪشف.